أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطين فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال ऐसे वक़्त करना من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه बेटे आपने आगे जाने के चक्कर में अखरिजना के ना पर जो अलिफ मद्दा था उसको खींचा नहीं आपने। सांस ले लिया करें बेटे, मतलब मुश्किल से ना पढ़ा करें आगे। अगर सांस ख़त्म हो रहा है तो वहाँ वक़फ़ कर लें और फिर पीछे से मिला के पढ़ लें। आपने अक्सर देखा होगा रब्बना से कई दुआएं शुरू होती हैं, रब्बना आतिना फिद दुनिया, है ना? हाँ जी। रब्बना हब लना मिन अज़वाजिना, रब्बना ला तुज़िग़ क़ुलूबना, ठीक है? हाँ, यहाँ से फिर पढ़ें वमा लकुम ला तुक़ातिलून फ़ी सबीलिल्लाहि वल्मुस्तज़अफ़ीन मिनर रिजाल वन्निसाء वल्विल्दान الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا जी वमा लकुम से पढ़ें وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن
كيد الشيطان كان ضعيفا ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة في بروج مشيدة दोबारा पढ़ें أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة وإن تصبهم حسنة يقولوا هذه يقولوا هذه من عند الله وإن تصبهم سيئة يقولوا هذه من عندك قل كل من عند الله فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا ما أصابك من حسنة فمن الله ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة ऐसा कोई दोबारा वक़फ़ है ना ज़ा वाला या स्वाद वाला, तो अगर तो सांस आगे जाने दे रहा है फिर तो चले जाएं, और अगर आप रुक गए हैं ना और आगे वाव से कोई वक़फ़ शुरू हो रहा है, अगला हिस्सा शुरू हो रहा है वाव से या फ़ा से, तो फिर आप पीछे से मिलाकर ना पढ़ें, ठीक है। फ़मीन अल्लाह पे वक़फ़ किया ना, अब आगे वमा असाबका पढ़ सकते हैं आप, ठीक है। ओके जी। वमा असाबक मिन सय्यिअतिन फमिन नफ्सिक वअरसलनाक लिन्नासि रसूला वकफ़ा बिल्लाहि शहीदा मन युतिइर रसूल फ़क़द अताअ अल्लाह वमन तवल्ला फमा अरसलनाक अलैहिम हफ़ीज़ा ज़ा मोटी आवाज़ वाली हफ़ीज़ा वयक़ूलून ताअतुन फ़इज़ा बरज़ू मिन इंदिक
عندك بيت طائفة منهم غير الذي تقول والله يكتب ما يبيتون فأعرض عنهم وتوكل على الله وكفى بالله وكيلا أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك وحرض المؤمنين عسى الله أن يكف بأس الذين كفروا والله أشد بأسا وأشد تنكيلا من يشفع شفاعة حسنة يكن نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها इसको दोबारा पढ़ें وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا الله لا إله إلا هو لا يجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا شاباش صدق الله العظيم صدق الله العظيم